عزوز السلام تانا تقبلوا فنوا إيري تي في مكتتال تركبوا زخبركم تعذبتنا كم يتوعلوا نلوم قدام عسر حملة نفرق معلتن فرنسا دالو هاجراون زينات حيزنا لكم قريبنا لنا زينا زقرب لكم خالد محمد برهان بقندي أرسات فيلم بريزيدنت إيسياس أبو درات أولمبيك باريس نتساتف هاجراويت غانتا إيرترا سنة منيوت غريتهم أبنو زوبا سنعافة أبو قعد تمهارو عينتهم محياش كمت زكاية سعري كحيل مزخاخر غريبو أبنو زوبا أسمات أم دنفع مدبات المعزة تقرى هزبا وزة تخايدون إسرائيل أهجراو حق تحسال ولو مريت فلسطين قوميتا خمزلا أهجراو بيت فرد فتح جاليزون روسيا مرسى جبر نايتي أمريكا أب أوروبا خطولوت ينزل ميسايل كم تهبات انقرام نقداوي زي مقداو هزباوت ريبابليك تشاينا أمريكان النخر رأي مزوكا مزولة جاليزون زرزر زينا إيرترا كاب كل تشع عامة مرد جميرة أب شبوش ودرات أولمبيك تساتي فلا بمعمد دما كاب عسران شبوشتن حملة كساع عسرت حدنا حساب زكاد من بل سلسان ودرات أولمبيك باريس نشاوع جزيك تساتفيا بريزيدنت إيسياس أفوركي أبزي بسلست عينتات سبورت نتساتف هاجراويت غانتا سنة منيتو جاليسو لالو غازيتينيا تسفالدت مبرحتو توسخت سبسبالو بريزيدنت إيسياس أفوركي أوردرات أولمبيك باريس نتساتف هاجراويت غانتا إيرترا لومي أب ساعتات نقهو أب عدهالو تقبلو سنة من نيوتو غاليس اللام أبتي كوميشنر بحلن سبورتن أمباسادر زمدة تخلق كمون أكاد فدرشناتن هاجراوي كوميتا أولمبيك نسترخبلو مفانوس نسرعات بريزيدنت إيسياس أبزق نياتزي زولو وعوعناي سبورت هواهو بدرجة هاجر نزولو بهاجن حيلن زنس أبارق مخانو بمحبار إيرترا بغطلن عينتن أب عالم زبلو سبورتنياتات كم زهلوا امنتي صنعي كبل غليصوم كساب تحت وريدكا زدل مسالات اعتات بموداد نزل على عبيت سبورت كسرح ززخاخر بريزيدنت إيسياس ابو سنات عينتات سبورت حات يزول عاوت ناب كل عودتات سبورت كزرقا حيال صعرك كايت تلابيو أب كل نزوباتات بقطعي بركز بلو من إسياد زساتو فلو ردرات مسرع عقداس كم زخونن بعتوب كتحاز كم زقبان بمزغخار دما تعلاما بدرجة علم أبزكايدو عبيت ردرات بمستاف كبرز قوانات عاوت من محفاس كخون ملأختو أم حلاليفوم بريزيدنت إيسياس موداتا تساتفتو ردرات أولمبيك باريس كلتشحن عسران أربعة تساكيم موزلو حلافنت بمجنزاب نخالوت سبورتنياتات أرعايا بمخان أبزكايدو وردرات عوت حيزون كملسو أتبابيعو كوميشنر بحلن سبورتن أمباسادر زمالة تخلب وغنو بريزيدنت إيسياس بقت علي نسبورتنياتات نزغبرو متبع بمسغان أبرات هاجراويت غانتا إيرترا منغستن هزب نزسكهم حلافنت متكبار نيعاوت منفس كسرت تلابيو أبرات هاجراويت غانتا أولمبيك إيرترا دما زمزغب زولو عاوتات مرئيانايتي منغستن هزبن إيرترا نسبورت زهبو عبق لحتا مخانو بمجلاس عاوت حيزون كملسو زكا ألوم كمزغبرو أرقاقيتهم كاب عسران شدشتن حملك ساب عصر تحدنا حاسة أب باريس فرنسا أب زكاد مبل سلاسان سلستن وردرات أولمبيك إيرترا أب قردم بشكلتا محنباسن أتلتيكسن بدمر بعصر تحدا أتلتات كتساتفيام أب نوزوبا سنعافة بقعد تمهارو عينتاوي من محياش كمت منتي زملكتهم أكلات حابراوي تسعرهم كحيلو مزخاخر قريبو وكل إيرينا محمد أي فرح بملكع صبصاب مزدالوت حستو ميكائيل حدقو كقرويو أب بقعة تمهارو عينتاوي من محياش كمت تسعر ممهران مكتال ولدن كحيل بيت صحفة تمرتاب نوزوبا سنعافة بعصوتو شديشن عصو شوعاتن حملة بزكايدو قمقام عامة تمرت غلتشن عسران سلستن كلتشن عسران 4 تصويعون حلفي بيت صحفة تمرتي ممر عمر الدين محمد أبز أغربت صبصاب كاب عصوتو حامشيشن شوعاتن 231 تمهارو اتوم 83 ميتايت كم زحلفو بمحبار مقوراتن مقدالن بقعة تمهارو نمحيالن زيادة عار كم زدلي هاقنزيبو
مزحلف عامته تمرتي بمنصار متن محلاف تمهارو تمساسالو እኳ እንተኾነ መጠን ምቆራጽ ግን ከም ዝወስኸ ዝሓብረ መምህር ዑመር ረዲን ድኻማትን ጉድለታትን ብኣጋን ምእራም መጽናዕት ክግበር ተማሕጺኖም ኣመሓዳሪት ንኡስ ዞባ አቶ ኢድሪስ ዓሊ ሽከር ብወገኑ ብቕዓትን ተወዳዳርነትን ተምሃሮ ክብ ንምባል መምሃራን ፍልጠቶም ብግቡእ ክሕልፉን ንዝደኸሙ ተምሃሮ ኣለልዮም ክሕግዙን ብምልባው ኮሚቴታት ወለዲ ብንጥፈት ክዋሳን ሃጎፋት ኣቤተ ትምህርቲ ኣብ ምምላእ ብዝለዓለ ክሰርሓን ኣዘኻኺሩ ተሳተፍቲ ቦጎኖም ዓቕሚ መምሃራን ምዕባይ ቀጻል ስልጠናታት ክውደብ ኣቤተ ትምህርቲ ወለድን ኣመሓደርቲ ከባብን ብሓባር ክሰርሑ መጠን ምትራፍን ምቁራጽን ተምሃሮ ኣብ ብቕዓትን ውጽኢትን ትምህርቲ ኣሉታዊ ጽልዋ ስለ ዘለዎ ጠንቂ ኣለሊኻ ቁልጡፍ ፍታሕ ክግበር ከምኡውን ንብሉጻት ተምሃሮን መምሃራን ምትባዕ ክግበር ዝብልን ካልእን ርእቶታት ኣቕሪቦም ኣብ ንኡስ ዞባ ሰንዓፈ ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ካልኣይ ደረጃ ዝተዘርግሓ 56 ኣቤተ ትምህርቲ ኣለዋ ኣብ 8 ምምሕዳራት ከባቢ ንኡስ ዞባ ኣስማት ኣብ ምንፋዕ መደባት ልምዓት ዘተ ርክባት ካብ 11 ክሳብ 15 ሓምለ ተኻይዱ ኣመሓዳሪት ንኡስ ዞባ ኣቶ ማሕርና ተኽላ ኣብ ዝሃቦ መግለጺ ምዕቃብ ሓመድን ማይን ብዝሰፍሐ ክካየድ ሓረስቶት ድማ ንወቕቲ ማሕረስ ዘድሊ ምድላዋት ክገብሩን ኣብ እዋኑ ክሓርሱን ተላብዩ ዓድታት ኣብ ከባቢን ዝርከብ ሃብቲ ገረብን እንስሳ ዘገዳምን ናይ ምዕቃብ ሓላፍነት ክወስዳ ብምዝኽኻር ድማ ህዝቢ ኣብ ምምላእ ሕፅረታትን ምጽጋን ትካላት ማሕበራዊ ኣገልግሎትን ኣበርክቶ ክገብር ኣብቲ ንኡስ ዞባ ዝነጥፋት ትካላት ድማ ብውህደት ክሰርሓ ጸዊዖም ኣቶ ማሕርን ኣብ ተወሳኺ ተጀሚሩ ዘሎ መደባት ምኹዓትን ምዝርጋሕን መስመር ማይ ሓውሲ ከተማ ኣስነዳ ምኹዓት ዒላን ምስራሕ መዕደሊ ነቑጣታትን ምምሕዳር ከባቢ ሮታ ከምኡውን መስርሒ ጽገና መገብቲ ጽርግያታት ንምድንፋዕ ብዕቱብ ክስራሕ ከም ዝግባእ ገሊፆም ብዘይካዚ ጸገም ስተማይ ምምሕዳራት ከባቢ ሼካ ወግሬትን ኤራን ክፍታሕ ምስከረን ዘራኽብ መስመር መጓዓዝያ ታብ 10 ብግቡእ ክስራሕ ምስራቂ ከባቢታትን ዓድታትን ቁጽሪ ኣምቡላንሳት ክውስኽ ከምኡውን ምብራኽ ብቕዓት ትምህርቲ ዓብዪ ኣድህቦ ክወሃቦ ተማሕጺኖም ኣብ ዞባ ማእከል ንኡስ ዞባ ዕዳጋ ሓሙስ ኣብ ምኽባር መሰላት ቆልዑን ምውጋድ ሃሰይቲ ልምድታትን ዘተኮረ ብወከልቲ ጨናፍር ዩኒቨርሲታት ጥዕና ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዝተወደበ ኣስተምህሮ ብ18 ሓምለ ተዋሂቡ ኣብታ ኣስተምህሮ ኣብ ዕድመ ወሊድ ዝርከባ ደቂ ኣንስትዮ መራሕቲ ሃይማኖትን ካልኦት ጸለውቲ ሰባትን ከምኡውን ወከልቲ ጥዕና ምምሕዳራት ከባቢ ተሳቲፎም ህጻናት ክሳዕ ንዓቕሚ ኣዳምን ሄዋንን ዝባቑ ኣድላይ ናብ ህይወትን ክንክንን ከም ዘድልዮም ዝሓብሩቶም ሞያውያን ህጻናት መሰረታዊ ናይ ትምህርትን ጥዕናን መሰላት ንኽረኽቡ ተምሃሮ ደቂ ኣንስትዮ እውን ካብ ማኣዲ ትምህርቲ ከይሰናኽላ ኩሉ ዜጋ እጃሙ ከበርክታ ዘኻኺሮም ኣብ ጨንፈር ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ማእከል ክኢላ ማሕበራዊ ድሕነት ኣቶ መሓሪ ወልደ ኺሮስ ብግዲኡ ብፍላይ ምስ ስንክልና ዝነብሩ ህጻናት ዝያዳ ኣድህቦ ክወሃቦም ኣተሓሳሲቡ ኣመሓዳሪት ንኡስ ዞባ ዕዳጋ ሓሙስ ወይዘሮ ሳሊሓ መሐመድ ዓሊ ድማ እታ ኣስተምህሮ ኣብ ግብሪ ንኽውዕል ተሳተፍቲ ክተግሁ ብምትሕስሳብ ምክትታሎም ከዕዝዙ ጸዊዓ ኣማመተ ዞባ ዓንሰባ ኣብ ዝወደቦ ሙያዊ ስልጠና ዝተሳተፉ 281 መንእስያት ብ16 ሓምለ ኣብ ከተማ ኸረን ተመሪቖም እቲ ካብ 3 ክሳዕ 6 ኣዋርሕ ዝወሰደ ስልጠናታት ኣብ 9 ዓውድታት ዘተኮረ ኮይኑ ኣከሻሽና መግቢ ጽገና ኤሌክትሮኒክስ ጽገና ኮምፒተር ስነ ጽባቐ ጸጉሪ ስነ ጽባቐ ገጽ ትልሂት ድራማ ቀዳማይ ሬድኤትን ስራሕቲ ወርቅን ብሩርን ዘጠቓለለ እዩ ሓላፊት ኣማመተ ንኡስ ዞባ ኸረን ወይዘሮ ትርሓስ መሓሪ እቲ ስልጠና ኣካል ናይቲ ብኹለንትንኡ ብቑዕ መንእሰይ ንምፍራይ ዝካየድ ዘሎ ጻዕሪ ከም ዝኾነ ብምጥቃስ ንዝወሰድዎ ስልጠና ኣብ ግብሪ ንምውዓል ዝሕግዞም ናይ ምሕደራ ዋኒን ትምህርቲ እውን ከም ዝተዋህቦም ገሊጻ ሓላፊ ሃማመተ ዞባ ዓንሰባ ኣቶ ኣዛዝ በረኸታ ብወገኑ ሰልጠንቲ ብዝቐሰሞ ሞያ ናይ ስራሕ ዕድል ንኽፈጥሩ ማሕበር ልቓሕ ኣዳሊሎም ከም ዘሎ ኣነጺሩ ኣመሓዳሪ ዞባ ዓንሰባ ኣምባሳደር ዓብደላ ሙሳ ድማ ካልኦት ኣካላት ነዚ ብሃማመተ ዝካየድ ዘሎ ጻዕሪ ንምዕዋት ምትሕብባሮም ከዕዝዙ ጸዊዑ أمبل 111 تور دي فرانس سلست ناي مدرخ عوت بمزقابن ناي كتبتها نطبتات بمهلالن ب 387 نطبي نقطليا ماليا نزغبر ودر زمرح زلو ايرتراوي بينيام غرماي تمالي ابستخايدن 244 نطب 6 كيلومتر بشفنن مبل 19 مدرخ تور دي فرانس مريحنته عقيبهم تمالي أمبل 21 كيلومتر زتخايد قصبتها ودر بعوت كالوت تقدمتي بمزامو امونغو بينيامن فيليبسن زنبره ناي 33 نطب فللي كم زلو قصيلولهم بزر ما نايلومي مبل 10 مدرخ كم زناي تمالي مززازم بينيام تعواتي قتليا ماليا مبل 211 تور دي فرانس بمخان سنبت اب كتما نيس اب زغبر مزازم سنه سرعات زود عوت كدفيو اقدمو اب سالساي شامناين مبل 12 مدرخات بزمزغو حدش تاريخ
ኣብ ቱር ዲ ፍራንስ ናይ መድረኽ ዓወት ዘመዝገበ ፈላሚ ጸሊም ኣፍሪቃዊ ዝብል ክብሪ ዝረኸበ ቢንያም ናይ ፈለማ ቀጠልያ ማልያ ዝተዓወተ ኣፍሪቃዊ እውን ክኸውን እዮም እዚ ድማ ንቢንያም ንኤርትራን ኣህጉር ኣፍሪቃን ዓብዪ ታሪኻዊ ዓወት ኮይኑ ኣብ ታሪክ ብወርቂ ቀለም ክምዝገብ እዩ ዝኸበርኩም ተኸታተልትና ዜናታት ውሽጢ ሃገር ተኸታቲልና ንዜናታት ወፃኢ ክንመለስ ኢና ምሳና ጽንሑ እስራኤል ንኣህጉራዊ ሕጊ ጥሒሳ ልኡላዊ መሬት ፍልስጤም ጎቢጣ ከም ዘላ ኣህጉራዊ ቤት ፍርዲ ፍትሒ ገሊጹ እታ ሃገር ካብ 1967 ጎቢጣ ሒዛቶ ካብ ዘላ ምዕራባዊ ገማግም ኣብ ዝቐልጠፈ እዋን ክትለቅቕ እዩ እቲ ኣህጉራዊ ትካል ፀዊዑ ዘሎ ይኹን እምበር ትፃውዒት ደገፍ ባይቶ ፀጥታ ሕቡራት ሃገራት ክረክብ ከም ዘይክእል ዝእምቱ ናይ ቀረባ ተዓዘብቲ ኣድማዕነቱ ትሑት ምዃኑ ይጠቕሱ እስራኤል ኣብቲ ብኹናት ዝሓዘቶ ከባቢ ልዕሊ 7,000 ዜጋታት ኣስፊራ ከም ዘላ ዝጠቐሱ ፀብፀባት እቲ ጎበጣ ካብ ቀንዲ ጠንቂ ግጭት እስራኤልን ፍልስጤምን ኮይኑ ከም ዘሎ ይረድኡ እስራኤል ዕላማ ናይዚ ኣብ ወሽመጥ ጋዛ ተካይዶ ዘላ ወተሃደራዊ ስርሒት እውን ነቲ ወሽመጥ ኣብ ትሕቲ ልኡላዊ ግዛእታ ንምእታው ምዃኑ ክኢላታት ክእምቱ ፀኒሖም እዮም በቲ ካብ ወርሒ ጥቅምቲ 2023 ዝቕፅል ዘሎ ደብዳብ ኣስታት 39,000 ፍልስጤማውያን ከም ዝተቐትሉ ፀብጻባት ውድብ ሕቡራት ሃገራት ይሕብሩ እስራኤል ነቲ ደብዳብ ከተቋርጾ ንዝመጻ ዘሎ ኣህጉራዊ ጻውዒት ጸማም እዝኒ ሂባቶ ከም ዘላ ይፍለጥ ኣሜሪካ ኣብ መሬት ጀርመን ክትተኽሎ ወጢና ዘላ ናይ ነዊሕ ርሕቀት ሚሳይል ተግባራዊ ምስ እትገብሮ ሩስያ ኒክሎሳዊ ዘጠቓለለ ሚሳይላት ከም እተዋድዳ ጠንቂቓ ኣሜሪካ ውፅያቶ ንዘላ መደብ መልሰ ግብሪ ክትህበሉ ዘገድድ ከም ዝኾነ ዝጠቐሰት ሩስያ እቲ ውጥን የአውሮጳ ኣብ ፀጥታዊ ሓደጋ ዘእቱ ምዃኑ ሓቢራ ኣላ ምምሕዳር ፕሬዚደንት ጆ ባይደን ነቲ ልዕሊ ፍጥነት ድምፂ ዝውንጨፍ ዝርከቡ ኣፅዋር ኣብ 2026 ኣብ መሬት ጀርመን ከም ዝተኽሎ እዩ ኣሚቱ ዘሎ ዕላማት መደብ መቕፀልታ ናይቲ ንሃገሩ ኣብ ከበባ ንምእታው ክካየድ ዝጸንሐ ወተሃደራዊ ምንቅስቓስ ምዃኑ ዝሕብር መንግስቲ ሩስያ ንምዕባለታቱ ብዕቱብ ከም ዝከታተሎ ኣቐዲሙ ገሊጹ እዩ ኣሜሪካን ሩስያን ነዊሕን ማእከላይን ርሕቀት ዝውንጨፍ ሚሳይላት ከየፍርያን ኣብ ጥቕሚ ከየውዕላን ንዝነበረን ውዕል ኣሜሪካ ኣብ 2019 ከም ዘፍረሰቶ ይዝከር ይኹን እምበር ኣሜሪካ ነቲ ኣፅዋር ክትጥቀመሉ ክሳዕ ዘይጀመረት ኣብ ጥቕሚ ከምዘይ ተውዕሎ እያ ሩስያ ክትሕብር ጸኒሓ ክልቴና ሃገራት ነቲ ኣፅዋር ከየማዕብላ ኣብ 1987 ውዕል ከም ዝኸተማ ፀብጻባት የረድኡ ኣሜሪካ ኣብ ልዕሊ ሰደድ ፍርያት ቴክኖሎጂ እያ ትገብሮ ዘላ ማሕንቆታት ንኣህጉራዊ ሕጊ ንግዲ ዝፃረር ምዃኑ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ደጊማ ወቂሳ እዚ ዝተሓበረ ኣሜሪካ ካልኦት ሃገራት ኣብ ልዕሊ ፍርያት ተወሳኺ ማሕንቆታት ክገብራ ዘመተ ከተካይድ ድሕሪ ምጅማራ እዩ ምምሕዳር ፕሬዚደንት ጆ ባይደን ድሮ ጃፓንን ሆላንድን ዝርከበን መሻርክቲ ሃገሩ ኣብ ልዕሊ ሰደድ ፍርያት ቴክኖሎጂ ቻይና እገዳ ክገብራ ፀቕጢ ይገብር ከም ዘሎ ይሕበር ኣሜሪካ ሰደድ ፍርያት ቴክኖሎጂ ቻይና ፀጥታዊ ስጋት ከም ዝፈጥረላ ብምጥቃስ ኣቐዲማ ኣብቲ ጽላት እገዳ ከም ዝወሰነት ዝዝከር ኮይኑ ነቲ ክሲል ዝነፀገት ቻይና እውን መልሰ ግብሪ ክትህበሉ ፀኒሓ እያ ቁጠባዊ ገስጋስ ቻይና ንኣሜሪካን መሻርክታን ኣብ ሻቕሎት ኣእቲወን ከም ዘሎ እዮም ክኢላታት ናይቲ ዓውዲ ዝገልጹ ኣብ ጃፓን ተደኪኑ ዘሎ ወተሃደራዊ መደበራት ኣሜሪካ ክዕጾ ዝፅውዕ ሰላማዊ ሰልፊ ኣብ ከተማ ቶኪዮ ተኻይዱ ህላዊ ሰራዊት ኣሜሪካ መሬቶም ጠንቂ ፀጥታውን ማሕበራውን ፀገማት ኮይኑ ከም ዘሎ ዝሓበሩ ሰልፈኛታት እቲ ግዳማዊ ሓይሊ ኣብ ዝቐልጠፈ እዋን ክወፅእ ፀዊዖም ኣብ ደሴት ኦኪናዋ ማዓስኪሮም ዘለዉ ወተሃደራት ኣሜሪካ ኣብ ቅትለት ዓመፅ ምዝማትን ካልእን ዝኣመሰሉ ልዕሊ 6,000 ገበናት ከም ዝተሳተፉ እዮም ስታቲስቲካዊ ፀብጻባት ዝሕብሩ ኣሜሪካ ተካይዶ ዘላ ግዳማዊ ወተሃደራዊ ምትእትታዋት ከተቋርጾ ዝፅውዕ ናይ ተቃውሞ ሰልፊ ዝካየድ ዘሎ ናይ ፈለማ ከም ዘይኮነ ይፍለጥ እታ ሃገር ከም ኣካል ናይቲ ኣብ ኤስያ ህላዊኣ ንምስማር ተካይዶ ዘላ ወፍሪ ኣብ ጃፓንን ደቡብ ኮርያን ልዕሊ 80,000 ወተሃደራት ኣስፊራ ከም ዘላ ፀብጻባት ይገልጹ ሩስያን ሰሜን ኮርያን ወተሃደራውን ፀጥታውን ዝምድናን ከደንፍዓ ዝኸተሞ ስምምዕ ንምትግባር ዝኽእል ርክባት ጀሚረን ፕሬዚደንታት ክልቲአን ሃገራት ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ኣብቶም ጽላታት ዘተኮረ ውዕል ከም ዝተፈራረሙ ዝፍለጥ ኮይኑ ትግባርኡ ንምቅልጣፍ ትማል 19 ሓምለ ላዕለዋይ ወተሃደራዊ ልኡኽ ሩስያ ምስ ፕሬዚደንት ኪም ጆንግ ኡን ዘትዮም ተወግሶታት ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ዘመጎሰ ፕሬዚደንት ኪም ጆን ኡን ሃገሩ ኣብ ወተሃደራዊ ፀጥታዊ ቁጠባውን ዲፕሎማስያውን መዳያት ምስ ሩስያ ሓቢራ ክትሰርሕ ድልውቲ ከም ዘላ ደጊሙ ኣረጋጊጹ ፕሬዚደንታት ፑቲንን ኪም ጆንግ ኡንን ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ኣብ ከተማ ፒዮንግያንግ ኣብ ዘካየድ ወርክብ ኣብ ልዕሊ ሃገራቶም ክፍጸም ንዝኽእል ግዳማዊ ተጻብኦታት ሓበራዊ ምላሽ ክህብሉ ዘኽእል ስምምዕ ከም ዝተፈራረሙ እውን ይዝከር
أمونغ إسرائيل لبنان من قصاص حزب الله هنزل وطري نابوتها درا ورث ميكايم رح نتصنع سقات كم زعارة تقاليهم استحبر إسرائيل قبل لبنان بزكاة تدبدب وحدو حموش سبات كم سقطلون عسرا خلوت كم غصلون دحر مكلو حيوم نتسقمتي ترير ملسا قبري كم تبلو زحبره من قصاص حزب الله إسرائيل نحدش وجز دفاف من قصاصات تكايد كم زلا أتنقيهم كلتي يوم وجنات أبكل تشعين شو بشنا وتهدرا ورث مئات يوم من بارهم سبسبات يردهم إسرائيل قونتي أوش متقازة تكايدو زلا ألمام دبدب أب لبنان سوريانون متقعتات فتسم كم زلا يفلت بعثت تشعت حملة بسمينا وشنا تشيله شوعتنا بسلسة ريكتر من قطعة مدة خسيتهم التي تفترى واحدة هي واتساب زوارة خسارة كوانت زيلة متناوي نواي وتاوي عنوات كم ساعة بقنات قريتهم التي 230 كيلومتر مع مدريس تغسم حدقة بحيالو خبابتات تشيله كم سمعت حبيرهم دحرا من قطعات كقاتم كم زخل زأموتو كيلاتات سنة مدري تشيله هزبي كتنقاط أتحساسي ومالهم تشيله بحدقات من قطعات مدري بتدقى قامي أبزتقع جيوغرافيا وخبابتات دو أمريكا تركب كرات تغطاتلتنا زينا نمززم أرساتو خزخاخركم بريزيدنت إسياس سعود درات أولمبيك باريس اتساتف هاقراويت غانتا إيرترا سناي منيوت غاليتوم أبنو زوبا سنعافة أبغعت مهارو عينتهم من محياش كمت زكاية سعرق حيل مزغاغر غريبوم أبنو زوبا أزمات أب من مدنفع مربات المعزة تكره هزبا وزة تخايدوم إسرائيل أهقراو حقة عيسى لولاو مريت فلسطين قوبيتا همزلا أهقراو بيت فردي فتحي غاليتوم روسيا ملسا قبرنايتي أمريكا بأوروبا خد تخلو وطينا زلا ميسايل كمتهبات الجرام نقداو زي مقداو حزبوات ريبابليك تشاينا أمريكان نخر ريمتس كم زولة بيتم نعجز تدالو زينا بسفتيمو سلا مكتتالكم نمسجن مسترفو مدبات إريتي فخنقدفوكم بواقنا بروح معلتي